فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات واسطے خاص، لائق اور زیبا ہے۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، موسم دی شدت دے پیش نظر لمبی چوڑی تقریر دا کوئی پروگرام نہیں۔ مختصر جئیں وقت اچ چند نصیحت دیاں باتاں اللہ دی توفیق نال تساں احباب دے سامݨے گوش گزار کرݨا چاہنداں۔ دعا ہے اللہ تعالی شرح صدر فرماوے، سمجھݨ سمجھاوݨ دی توفیق بخشے اور اللہ عمل دی وی توفیق عطا فرماوے۔ ایں مختصر جئیں درس قرآن اچ علماء کرام وی تشریف فرما ہن، مولانا قاری اسماعیل ساجد صاحب، مولانا عبدالشکور صاحب، قاری الیاس صاحب، قاری ابراہیم محمدی صاحب اور تہاݙے اپݨے مقامی اپݨی اصلاح دی غرض نال تساں احباب دے سامݨے قرآن مجید دی ہک آیت کریمہ سمجھݨ سمجھاوݨ دی کوشش کریساں۔ دعا ہے اللہ تعالی اے ساݙا ٻہݨا قبول فرماوے۔ قرآن مجید اچ اللہ تعالی نے ایسے رستے ݙسن جنہیں رستیاں دے اتے عمل کرݨ نال اللہ تعالی دی طرفوں خیر پیدا تھیندی۔ ایسے کم جڑے کم کرݨ نال خیر پیدا تھیندی۔ اگر بندہ اپݨی زندگی دے اندر ایسے کم کرے چا تے اوندے بدلے اچ اللہ تبارک و تعالی خیر پیدا کر ݙیندے، بھلائی اللہ اوندے اندر پیدا کر ݙیندے اور اللہ اوندے نال بھلا کر ݙیندے۔ ڈھیر سارے کم ہن ایہو جئے۔ قرآن مجید اچ ایہو جئے اللہ تعالی نے ٻہوں زیادہ اعمال ݙسائن جنہیں دے ذریعے خیر آندی ہے۔ اور احادیث مبارکہ وچ وی ایسے ڈھیر سارے اعمال موجود ہن جنہیں دے ذریعے خیر پیدا تھیندی ہے۔ لیکن ہک خیر والا عمل میں تہاݙے سامݨے پیش کرݨا چاہنداں۔ اگر اساں تساں ایں عمل دے اتے عمل چا کیتا تے اللہ تبارک و تعالی ایندے بدلے اچ ساݙے تہاݙے معاملات اچ خیر پیدا کر ݙیسی۔ اللہ تہاݙی ساݙی زندگی اچ خیر پیدا کر ݙیسی۔ کیڑھے ویلے؟ جیڑھے ویلے اساں ایں بات تیں عمل کیتا، جیڑھی بات قرآن نے سمجھائی ہے۔ او بات کیڑھی ہے؟ او بات اے ہے، اللہ تعالیٰ فرمیندے، اے لوگو، اگر تہاݙا کہیں مسئلے تے یا کہیں معاملے تے اختلاف تھی ونڄے، اگر تہاݙا کہیں معاملے تے اختلاف تھی ونڄے، تساں اپݨے اختلاف کوں اللہ تبارک و تعالیٰ دی طرف یا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی طرف گھن آؤ، تے تہاݙے اختلاف دا حل اللہ کے وی موجود ہے تے اللہ دے رسول پاک کے وی موجود ہے۔ اور اگر تساں ایویں کیتا چا، اور اگر تساں ایویں کیتا چا، تے اللہ تعالیٰ فرمیندے، ذلک خیر، ایندے اچ بہتری ہے، بھلائی ہے، اور اے ٻہوں ہی بھلا کم ہے، اچھا کم ہے۔ یعنی تہاݙے چنڳے بھلے جھڳڑے مک ویسن۔ صاف ظاہر ہے تہاݙے اختلافات، اگر تہاݙا لمبردار مکیسی، کوئی نہ کوئی ڳالھ اے نکل آسی کہ اے وٹپ کیتی سی کہیں دی۔ اگر تساں دنیاوی طریقے نال مکاوݨ دی کوشش کریسو، ہو سڳدے تہاݙے اتے کوئی بلیم تھی ونڄے، الزام لڳے۔ بہتر اے ہے کہ تساں اپݨے اختلاف کوں قرآن دو گھن آؤ یا حدیث دو گھن آؤ، یعنی یا اللہ دی طرف گھن آؤ یا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی طرف گھن آؤ۔ تہاݙے ہر مسئلے دا حل کتاب و سنت وچ موجود ہے، کیونکہ اللہ تعالیٰ نے تہاݙا ساݙا دین مکمل کر ݙتا ہے۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ تعالیٰ فرمیندے، اساں دین تہاݙے واسطے مکمل کر ݙتے سے، تساں لہذا پوری اپݨی رہنمائی اللہ دے دین کے حاصل کرو۔ اور اوندا طریقہ کار کیا ہے؟ صاف ظاہر ہے، ہک بھرا دی کوئی سوچ ہوسی، ٻئے بھرا دی کوئی سوچ ہوسی۔ اگر سوچیں اچ اختلاف تھیوے، ہک بھرا دا ٻیا عقیدہ ہے، ٻئے دا ٻیا عقیدہ ہے، اگر عقیدے اچ اختلاف تھیوے، ہک بھرا دا ٻیا عمل ہے، ٻئے دا ٻیا عمل ہے، اگر عمل اچ اختلاف تھیوے، اللہ سوہݨا قرآن اچ آہدے کہ تساں اپݨے اختلاف کوں ایویں ہی مکاؤ کہ تساں اپݨے اختلاف کوں قرآن و حدیث دے ترازو اچ گھن آؤ، اللہ تہاݙے اختلاف کوں ختم کر ݙیسی۔ مصیبتیں کے ہی بچ ویسو، پھٹیجݨ کے، پڑیجݨ کے، مریجݨ کے، کٹیجݨ کے ہی بچ ویسو۔ چنڳے بھلے ناجائز چٹی بھرݨ کے ہی بچ ویسو، بےعزتی کے وی بچ ویسو۔ اپݨے مسئلے دا جڑا حل ہے نا، او قرآن حدیث وچوں کرو۔ فَإِن تَنَازَعْتُمْ، قرآن دی آیت ہے، خیر دا ذریعہ ݙسیا ڳئے۔ فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ، فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ بِاللَّهِ وَالْيَوْمِ الْآخِرِ ذَلِكَ خَيْرٌ وَأَحْسَنُ تَأْوِيلًا۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ اگر تہاݙا اختلاف، تہاݙا باہمی اختلاف تھیوے، بند کرو، ذرا مٹھا کرو، یہ کجھ نہ ہووے، ایکوں مٹھا رکھو، میں جیویں سیٹ کر آیا بس ٹھیک ہے۔ یہ اندروں والا ڈیگ مٹھا کرو ذرا، قاری صاحب، سیٹی مرا آپ۔ یہ اندروں والا ڈیگ چلدا پیا، ایکوں مٹھا کرو ذرا، بس ٹھیک ہے۔ تہاݙے بݨجے جُݨجے میں دعا ہی کرا ݙیوݨی ہے۔ تساں ایکوں کجھ نہ آکھو، الماری کنے سائیڈ تے تھی آؤ۔ محترم بھائی جان، ایݙے تشریف گھن آؤ۔ بس مقصد اصل پروگرام ہئی اتھاں پلے ہمشیریں، تے ول کل جمعہ ہئی میݙا ملتان۔ چلو بھئی، فائدہ چاتے دوستیں بھئی اتھوں ہک مختصر جیہاں درس تھی ونڄے، لیکن تہاݙے سامݨے گرمی دی شدت ہے، تساں ہی پورے تھئے ٻیٹھے ہو تے میں وی کوشش کرنا ٻیٹھاں ٻولݨ دی، لیکن بڑا اوکھا کم ہے۔ صرف ایں نیت نال ٻیٹھے ہیں کہ اللہ ساکوں ثواب عطا کر ݙیسی۔ باقی یہ ہے کہ جلسے والی ڳالھ تاں ہے کائنا۔ چلو، قرآن دی ہک آیت جو تہاکوں ساکوں سمجھ آ ونڄے تے انشاءاللہ مقصد تے ہے بھئی اللہ راضی تھی پوے تے دین دی سمجھ آ ونڄے، بس اتنا کافی۔ ایہا آیت کریمہ سمجھو چا، مقصد تقریر نہیں، درس ہے۔ چلو بھئی، ایویں انجے وینجے، چلو ثواب دا کم ہے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم وچ فرمائے کہ اگر تہاݙا ہے، ذرا تھوڑا جیہا اڄ جیڑھی ڳالھ میں چھیڑی ٻیٹھاں ہے ذرا کھٹی، لیکن اے کہ سمجھݨ واسطے ضروری ہے۔ ہر ویلے وی بندہ مٹھا نہ کھاوے، شوگر تھیندی ہے۔ کݙہیں کݙہیں بندے کوں کوڑ ہی پیوݨا پوندے، خاص کر گرمیاں اچ۔ گرمیاں اچ پنیر، صافی شربت ہیں، اے حکیم لوگ ݙسیندن۔ چلو اڄ پنیر والا کم کریندے، ݙیکھݨا میݙو ذرا۔ اللہ تعالیٰ نے قرآن کریم، تساں ولا ہتھ نہیں لاوݨا، کر اسے دیکھو، ہیں۔ میݙے نیڑے تھی آؤ ذرا، نیڑے تھی۔ بھاویں آپو خراب تھیا، میں آکھساں تساں ہتھ لائے، قریب تھی آؤ۔ جیڑھے ویلے تہاݙا آپس وچ جھڳڑا تھیوے کہیں معاملے اچ ہی، او معاملہ دنیا دا ہے یا معاملہ دین دا ہے، شيء، کہیں معاملے اچ ہی اگر تہاݙا جھڳڑا تھیوے، تنازعتم دا معنی ہے جھیڑا تھی ڳئے، تساں ہاتھا پائی تے آ ڳئے ہو، آپس وچ بھڑدے ہو، لہذا جھیڑے کنے تے بھڑݨ کے بچݨا ہووے تے کیا کرݨے؟ فردوه إلى الله والرسول، اپݨے تنازعے کوں، اپݨے جھڳڑے کوں، اپݨے جھیڑے کوں اللہ دی طرف گھن آؤ یا اللہ دے رسول دی طرف گھن آؤ۔ تے اللہ تعالیٰ فرمیندے، اے اوں ویلے تھیسی جیڑھے ویلے تساں اللہ دی ذات تے ایمان رکھدے ہوسو یا آخرت دے ݙینہہ تے ایمان رکھدے ہوسو۔ اللہ تبارک و تعالیٰ دی ذات دی طرف اپݨے جھڳڑے کوں او بندہ ولیسی جیڑھا اللہ تے ایمان رکھدا ہوسی۔ نبی کریم علیہ السلام دی ذات گرامی دو اپݨا او جھڳڑا ولیسی جیڑھا آخرت دے ݙینہہ تے ایمان رکھدا ہوسی۔ اللہ فرمیندے، اگر تساں ایویں کرو چا، اپݨے جھیڑے دا علاج قرآن اچوں چا پچھو، اپݨے جھڳڑے دا علاج حدیث اچوں چا پچھو، ذلك خير، اے کم کرݨا تہاݙی ذمہ داری ہے، تہاݙے وچ خیر پیدا کر ݙیوݨ میں اللہ دی ذمہ داری ہے۔ رولا ہی ختم۔ او چاہے نماز دا جھیڑا ہے، زمین دا جھیڑا ہے، فصل دا جھیڑا ہے، پلاٹ دا جھیڑا ہے، مسجد دا جھیڑا ہے، دین دا جھیڑا ہے یا دنیا دا جھیڑا ہے، جیڑھے ویلے تہاݙے اچ جھڳڑا تھیوے، تساں اللہ دو گھن آؤ یا اللہ دے رسول دو۔ کیویں؟ ایݙے ݙیکھو ذرا، تہاکوں میں کجھ جھڳڑے ݙسیناں، جھیڑے ݙسیناں، ولا انہاں دا حل ݙسیناں۔ آپ اندازہ لاؤ کہ جیڑھے ویلے تنازعہ، جھیڑا، جھڳڑا، اختلاف تھیوے، اوندا حل کتھوں ڳولیندے؟ رولا ہی ختم تھیا ویسی۔ حضرت سیدنا امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ جلیل القدر صحابی ہن، 22 تے 24 لکھ مربع میل دے حکمران ہن۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ، جنہاں دی رائے کوں اللہ تعالیٰ قرآن چا بݨیندا ہئی، جنہاں دے اسلام دی دعا نبی کریم علیہ السلام نے رات دا جاڳ کے اللہ دی بارگاہ اچ کیتی ہئی، ہدایت دی دعا کیتی ہئی، جیڑھے نڈر بݨ کے آئے ہن، مجاہد بݨ کے آئے ہن، جنہاں نے آ کے اسلام کوں عزت ݙتی ہئی۔ حضرت سیدنا عمر کوں اللہ کریم نے بڑی عزت ݙتی ہئی، بڑی فضیلت ݙتی ہئی۔ وقت نہیں ورنہ انہاں دے فضائل ذکر کراں ہا، لیکن جیڑھی بات میں سمجھاوݨا چاہناں کہ صحابہ کرام وچ جݙاں اختلاف تھیوے ہا، تنازعہ تھیوے ہا، جھڳڑا تھیوے ہا، اپݨے کے سینئر کے فیصلہ نہ کرویندے ہن، فیصلہ کرویندے ہن یا اللہ دی کتاب کے کرویندے ہن یا امام کائنات دی بات کے کرویندے ہن۔ ایں نہ بھئی وݙیرا ہوئے، او وݙا ہے، چوہدری ہے، لمبردار ہے، نہیں۔ اختلاف دا حل۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ منبر دے اتے کھڑے ہن، جمعے دا خطبہ ارشاد فرمیندے کھڑے ہن، تے نال ہی فتویٰ جاری فرمائے نے، اڄ دے بعد او لوگو، تساں عورتیں کوں حق مہر زیادہ نہ ݙتا کرو، زیادہ حق مہر نہ ݙتا کرو۔ جیڑھے ویلے نکاح کیتا کرو، حق مہر زیادہ نہیں ݙیوݨا چاہیدا۔ حضرت عمر دا فیصلہ ہئی، امیر المومنین دی بات ہئی، جنہاں دے قدماں دی تھاپ سݨ کے شیطان وی رستہ چھوڑ ݙیندا ہئی۔ حضرت عمر دے فتوے تے کون اعتراض کر سکدا ہئی؟ جیڑھے ویلے آپ نے اے بات کیتی ہے، عورتیں کوں حق مہر زیادہ نہ ݙتا کرو، تے عورتاں وی سݨدیاں ٻیٹھیاں ہن، تے انہاں عورتاں دے وچوں ہک عورت الا پئی ہے، ٻول پئی ہے، تے آکھݨ لڳی، امیر المومنین، امیر المومنین، او تے اپݨی جگہ تے ہو۔ اللہ پاک قرآن اچ آہدے، جتنا دل آہدی وے عورتیں کوں خزانے ݙیو، تساں کون ہوندے ہو اللہ دے قرآن دے مقابلے چ اپݨا فتویٰ لاوݨ دی؟ کون ہوندے ہو تساں، اپݨے رائے ݙیوݨ دی حیثیت رکھدے ہو؟ حضرت عمر دا تے عورت دا آپس وچ اختلاف تھی ڳیا۔ جݙاں وی کوئی اختلاف تھیوے ہا، حل کتھوں ڳولیندے ہن؟ بس اے میں سمجھیندا ٻیٹھاں۔ جݙاں وی اختلاف تھیوے ہا، حل کتھوں ڳولیندے ہن؟ ٻولو یار، ڳالھ ختم۔ تہاݙے چنڳے بھلے، ساݙے چنڳے بھلے جھیڑے مک ویسن۔ اپݨی مرضی دے جیلے حل کڈھسوں، ول جھیڑے ودھسن۔ میں اپݨی مرضی دا حل کڈھساں، جھیڑا ودھسی، طول پکڑیسی۔ تساں اپݨی مرضی دا حل کڈھسو، جھیڑا ودھسی۔ جھیڑا اوں ویلے مکسی جیڑھے ویلے کتاب و سنت دی روشنی اچ حل ڳولیسوں۔ اتھاں تساں ہی کھڑ ونڄو، میں ہی کھڑ ونڄاں، جھیڑا مک ویسی۔ ایں نہ تے تساں آکھسو میݙی مرضی دا فیصلہ تھیوے، میں آکھساں میݙی مرضی دا فیصلہ تھیوے۔ عورت دا اختلاف تھی ڳئے حضرت عمر نال۔ عورت آہدی ہے نہیں، حق مہر ݙیوݨا چاہیدا ہے۔ عورت آہدی ہے حق مہر ݙیوݨا چاہیدا ہے۔ حضرت عمر آہدن حق مہر نہیں ݙیوݨا چاہیدا۔ حضرت سیدنا عمر آہدن، اے عورت، اے خاتون، توں اپݨے دعوے چ اوں ویلے سچی تھیسیں جیڑھے ویلے کوئی دلیل پیش کریسیں۔ یعنی فیصلہ کتھوں پیا تھیندے؟ ٻولیندے نہیں یار۔ قرآن چوں۔ کتھوں؟ نہ تے آکھ سڳدے ہن، میں ڄاݨاں، میݙا کم ڄاݨے۔ خبردار جے تیں دوبارہ ڳالھ کیتی، میں وقت دا حکمران ہاں، میں مراد رسول ہاں، میݙی مرضی، میں جیویں آکھاں، توں کون ہئی میݙے فیصلے تے اعتراض کرݨ والی؟ کائنا کائنا۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ نے فرمائے، تیݙی رائے اے کہ حق مہر ݙیوݨا چاہیدا ہے، میݙی رائے اے کہ نہیں ݙیوݨا چاہیدا۔ تیݙے میݙے درمیان جیڑھا جھڳڑا تھئے، ایندا حل اللہ دی کتاب اچ یا پیغمبر دے فرمان اچ۔ عورت آہدی ہے، جی ہا، میݙے کے دلیل ہے۔ اللہ قرآن اچ آہدے، وآتيتم إحداهن قنطارا۔ اللہ فرمیندے، جتنا دل آہدی وے عورتیں کوں خزانے ݙیوݨ چاہو، ݙے سڳدے ہو، جتنا دل آہدی وے حق مہر ݙتا کرو، کوئی رکاوٹ نہیں، کوئی منع نہیں۔ جیڑھے ویلے قرآن دی آیت آ ڳئی ہے، جیڑھے ویلے اللہ دا فرمان آ ڳئے، تے حضرت سیدنا عمر رضی اللہ عنہ منبر تے کھڑ کے آہدن، لوگو، أصابت امرأة وأخطأت أمام الناس، عورت سچ کھڑی آہدی وے تے لوگیں دے امام کے غلطی تھی ڳئی ہے۔ اے اصل دین ہے، ایہو اصل صحابہ کرام دا عقیدہ۔ جݙاں کوئی ڳالھ میݙی غلط ثابت تھیوے، میں من گھناں، ڳالھ ختم۔ لیکن اساں اڑ ویندے ہیں، جھیڑے ودھ ویندن، پچھے پٹواری کھندن، ول وکیل کھندن، ول تھاݨے دار کھندن۔ کمائی رکھو تے کھوائی رکھو، ضد نہ بھنائے، کمائی رکھو تے ول کھوائی رکھو۔ کݙاہیں وی آکڑ کوں نہیں تروڑنا۔ کتاب و سنت وی ہے پئی، قرآن دے 30 سپارے وی ہن پئے، جوان گرمی اچ رلدا ولدے عدالتیں اچ۔ حدیث وی ہے پئی، دین وی مکمل ہے، مسلمان تھی کے رلدا ودے۔ عجیب ڳالھ ہے۔ اساں کل پرسوں ہک شجاع آباد دی وستی اچ پروگرام کیتے سے، اتھاں او بندے بڑی عجیب بات کیتی ہے۔ اوں آکھے، سئیں، میݙی عمر تقریباً کوئی 50 دے قریب ہوسی، ساکوں یاد کائنی ساݙی وستی آلے کہیں بندے دے خلاف کوئی کیس تھیا ہووے۔ اساں کݙاہیں باہمی آپس اچ کوئی عدالت اچ کیس ونڄݨ ہی نہیں ݙتا۔ اڄ تک ساݙے کہیں بندے دے خلاف نہ کوئی پرچہ ہے، نہ کوئی کیس۔ آپ حل کریندے ہیں۔ قرآن و حدیث، دین، کتاب، اللہ، اللہ دا رسول، اے آیا ہی ساݙے جھیڑیاں کوں مکاوݨ واسطے آ۔ لیکن میں اڑ ڳیا، میں آہداں جیویں میں آکھاں اونویں کچھ زمین۔ وݙا بھرا آہدے کائنا، جیویں میں آکھساں اونویں کچھ۔ اوندے پتر ہی سوٹے کڈھی ہن، اوندے ہی سوٹے کڈھی ہن۔ ولا تھیا کیا ہے؟ ول عدالت، وکیل بھالے اچ ہوندن، عدالتاں بھالے اچ ہن، جج بھالے اچ ہن۔ ول ݙوہائیں دے پتر کمائی راہندن تے اے مارکا ابے ٻڈھڑے روز تیل ݙاڑھی کوں ݙے کے سائیکل، موٹر سائیکل چھکیا، کیݙے ویندا پئیں؟ عدالت ویندا پیاں۔ اوئے اوں کولوں بہتر ہے اپݨا جھیڑا قرآن اچ رکھ، حدیث دی عدالت اچ رکھ، اللہ تے اللہ دے رسول دے سامݨے رکھ، تاکہ رولا ہی ختم تھی ونڄے۔ فرمائے نے، عورت سچ آہدی کھڑی ہے، میݙے کنے بھل تھئی ہے۔ جݙاں وی اختلاف تھیوے، حل کتھوں ڳولݨے؟ ٻولیندے نہیں یار۔ دین پور آلیاں کوں ہک پیغام ݙیندا پیاں بھئی جھیڑے ختم، ضروری جھیڑا کرݨے۔ تہاݙا نظریہ ہے، او ٻئے دا نظریہ ہے، ݙوہائیں نظریے قرآن و حدیث دے سامݨے رکھو، جیڑھا فیصلہ قرآن حدیث کرے منو۔ ایکوں آہدن اسلام، ایکوں آہدن ایمان۔ جیڑھے ویلے کلمہ پڑھیے سے ول اپݨی مرضی نہیں سے کر سڳدے۔ جیڑھے ویلے اختلاف تھیوے، جیڑھے ویلے تنازعہ تھیوے، ہک عورت دے بارے کیس آئے حضرت عمر دی عدالت وچ کہ ایں بدکاری کیتی ہے۔ فرمائے نے ایکوں سنگسار کر ݙیو، پتھر مار مار کے ایکوں رجم کر ݙیو۔ سزا وی تے ایہا بݨدی ہے شادی شدہ بندے دی، رجم کر ݙیو۔ جیڑھے ویلے حضرت عمر نے فیصلہ فرمایا رجم کر ݙیو، عمر دا فیصلہ، عمر دا فیصلہ۔ تے جناب حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ کوں پتہ لڳا، آ کر کے عرض کرݨ لڳے، امیر المومنین، تساں سنگسار نیوے کر سڳدے۔ ہک صحابی آہدے سنگسار کرو، ٻیا آہدے نیوے کر سڳدے۔ اختلاف تھیا کہ نہ تھیا؟ ٻولو یار، تھیا کہ نہ تھیا؟ تھیا نا۔ او وی جلیل القدر، او وی جلیل القدر، او وی خلیفہ، او وی، ٻولو بھائی، خلیفہ نا۔ کتنی وݙی، او سسر رسول، او داماد رسول۔ کیا خیال ہے؟ آپس وچ ہی سسر داماد۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ آکھݨ لڳے، امیر المومنین، تساں اے سنگسار والا فیصلہ نیوے کر سڳدے۔ حضرت عمر نے فرمایا، وجہ کیا ہے؟ عورت نے بدکاری کیتی ہے، غیر اخلاقی جرم کیتے، سنگسار تھیسی، شرعی حد لڳسی۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ نے فرمایا، امیر المومنین، ہر بندے تے حد لڳ سڳدی ہے، لیکن ترائے قسم دے بندے ہن جنہاں تے حد نہیں لڳ سڳدی۔ او پاگل بندہ جے تئیں سیاݨا تے سمجھدار نہ بݨے، اوندے اتے حد نہیں لڳدی، او چاہے جیڑھا کم کرے۔ او ٻچہ، جیڑھا ٻچہ جے تئیں بالغ نہ تھیوے، بچپن چ جیڑھا کم کرے، اوندے اتے وی حد نہیں لڳدی۔ او ستا ہویا بندہ، جیڑھا بندہ جے تئیں جاڳے نہ، او تئیں ستے ہوئے جیڑھا کم کرے، اوندے اتے حد۔ صحیح معنی پاگل ہووے، پاگل بݨیا نہ ودا ہووے۔ سویرے متاں پاگل بݨ کے کہیں کوں پھڑکا ݙیو، بھئی رات مرکزی مسجد وچ مولوی صاحب آکھے جیڑھا پاگل ہووے کوئی حد کائنی۔ صحیح معنی ستا پیا ہووے بندہ، اے نہ ہووے بھئی ستا ہی پیا ہووے تے ول چھریاں ہی چلائی پیا ہووے، ول آکھیسی میں پیام ستا۔ صحیح معنی ٻال ہووے، کئی ٻال ہی ماشاءاللہ سیاݨے ہن۔ انہیں دے اتے حد نہیں لڳسی۔ تساں، آپ نے فرمایا، ول اے عورت انہیں ترائیں وچوں کیا ہے؟ فرمایا، پاگل ہے، مجنونہ ہے، پاگل تے حد نہیں لڳسی۔ جیڑھے ویلے حضرت علی المرتضیٰ نے حدیث سݨائی، حضرت علی المرتضیٰ نے حدیث سݨائی، جیڑھے ویلے صحابہ کرام دے درمیان اختلاف تھیوے ہا، اپݨے اختلاف دا حل اپݨے قیاس نال نہ کریندے ہن، اپݨی علمی صلاحیت دے نال نہ کریندے ہن، اپݨی سوچ دے نال نہ کریندے ہن، اپݨے وݙیریاں تے اپݨے بزرگیں کے اپݨے مسئلیں دا حل نہ کرویندے ہن۔ فردوہ الی اللہ والرسول۔ صحابہ کرام دی اے خوبی ہوندی ہئی، جیڑھے ویلے آپس وچ اختلاف تھیوے ہا، ناراضگیاں وی نہ رکھدے ہن، بغض وی آپس وچ نہ رکھدے ہن، جھڳڑے کوں طول وی کائنا ݙیندے ہن، پیار محبت وی بحال رہندا۔ اگر آپس وچ اختلاف وی تھی ونڄے ہا، اپݨے اختلاف کوں اللہ دے قرآن دے ترازو وچ رکھدے ہن یا پیغمبر دے فرمان دے ترازو وچ رکھدے ہن۔ جیڑھا فیصلہ اللہ دی کتاب کر ݙیوے ہا یا پیغمبر دی بات کر ݙیوے ہا، صحابہ اتھائیں کھڑ تھیندے ہن۔ جیڑھے ویلے حضرت علی پاک نے پیغمبر دی حدیث سݨائی ہے، حضرت عمر کھڑے تھی کھڑن۔ آپ نے فرمایا، لوگو، عورت کوں سنگسار کائنا کیتا ویسی۔ وجہ اے کہ لولا علی لہلک عمر، اگر اڄ علی پاک نہ ہوندا تے عمر سئیں اڄ ہلاک تھی ونڄے ہا۔ علی نہ ہوندا تے عمر، ٻولیندے نہیں وے؟ دین پور آلیو، علی نہ ہوندا عمر، ٻولیندے نہیں وے؟ عمر ہلاک تھی ونڄے ہا۔ علی نہ ہوندا عمر، عمر دی ہلاکت کیویں تھیوے ہا اگر علی نہ ہوندا؟ کیویں تھیوے ہا؟ کیا مطلب؟ مطلب میں فیصلہ حدیث دے خلاف کراں ہا، مطلب جیڑھا فیصلہ حدیث دے خلاف کرے، او کیا تھیندا رہندے؟ ٻولیندے نہیں یار، او کیا تھیندا رہندے؟ ایندا مطلب ہے جئیں حدیث دے خلاف فیصلہ کیتا، منبر تے ٻہݨ والے مصلے دے وارث نے، یا اپݨی قوم دے لمبردار نے، یا اپݨی حویلی دے وݙیرے نے، یا کہیں اپݨے ݙاݙے نے، یا کہیں والد نے اولاد دے درمیان والا، جئیں فیصلہ اللہ دے پیغمبر دی حدیث دے خلاف کیتا یا اللہ دے قرآن دے خلاف کیتا، او کیا تھیندا رہندے؟ ڳالھ سمجھ آ ڳئی ہے؟ فرمائے نے اگر علی نہ ہوندے تے عمر کیا تھیندے؟ ایندا مطلب ہے جیڑھا فیصلہ حدیث تے قرآن دے خلاف ہووے، او کیا تھیندا رہندے؟ حدیث آہدی ہے ݙاڑھی کوں معاف کر ݙیو۔ اساں ݙاڑھی من کے فیصلہ کیتے کہ نہیں کیتا؟ منݨ دا فیصلہ ہے نا، تے کیندے خلاف ہے؟ ہݨ ݙیکھ جوانے کوں گرمی چڑھ ڳئی، منݨ والا فیصلہ کیندے خلاف ہے؟ ٻولیندے نہیں ہیں، کھلݨ دی کیا ڳالھ ہے؟ اے منݨ والا فیصلہ کیندے خلاف ہے؟ حدیث دے۔ تے حضرت عمر دے بقول جیڑھا حدیث دے خلاف کرے، او کیا تھیندا رہندے؟ تے جیڑھا روز ݙاڑھی منی رکھے، او کیا تھیا؟ ٻولیندے نہیں وے۔ تہاݙی مرضی، تہاݙی مرضی، جیویں دل آکھے کرو۔ جیڑھا بندہ حدیث دے خلاف کرے، او ہلاک تھیا۔ اڳوں تہاݙے کئی ایسے کم ہن۔ حدیث آہدی ہے نشہ نہ کرو، میں پتہ نہیں کتنا سگریٹ پی وینداں۔ حدیث آہدی ہے بھئی جوا نہیں کھیݙݨا، میں وت میچ تے وی جوئے لینداں، میں قطاراں ہی کھیݙداں، میݙا کم ہی جوا ہے۔ قرآن حدیث آہدے سود نہ کھاؤ، میݙا کم ہی سود کھاوݨ ہے۔ ایندا مطلب ہے میں ہاں ہی ہلاکت والے پاسے۔ حضرت سیدنا عمر آہدن، بھائی اگر علی نہ ہوندے تاں ول عمر، ٻولیندے نہیں وے۔ ایندا مطلب ہے حضرت عمر کوں ہلاکت کے کئیں بچائے؟ حدیث نے۔ کئیں بچائے؟ ٻولو یار۔ اللہ تعالیٰ نے قرآن مجید اچ فرمائے، صحابہ کرام دے طریقہ کار دے مطابق اپݨے طریقے گزارو، یا تے کلمہ نہ پڑھو ہا، جے کلمہ پڑھے وے ول ایویں کیتا کرو، پیو پتر دے درمیان جھڳڑا تھیوے، شوہر تے بیوی دے درمیان جھڳڑا تھیوے، بھرا دا بھرا دے درمیان جھڳڑا تھیوے، بھیݨ دا بھرا دے درمیان جھڳڑا تھیوے، ہمسائے دا ہمسائے دے درمیان جھڳڑا تھیوے، تہاݙا حکمرانیں دے درمیان جھڳڑا تھیوے، اگر تہاݙے رشتہ داریں دے نال جھڳڑا تھیوے، اللہ آہدے فردوہ الی اللہ والرسول۔ دنیاوی جھڳڑا ہووے یا آخرت دا جھڳڑا ہووے، تہاݙے ہر جھڳڑے دا حل اللہ دی کتاب اچ ہے یا اللہ دے پیغمبر دی حدیث اچ ہے۔ جیڑھے ویلے جھیڑا تھیوے، سارے جھیڑے تہاݙے قرآن اچ موجود ہن، سارے جھیڑے دا حل حدیث اچ موجود ہے۔ آؤ ذرا غور کرو، امام کائنات نبی کریم علیہ السلام دا صحابی جیندا ناں ہے حضرت عثمان غنی، سارے آکھو رضی اللہ، آکھو، میݙو ݙیکھو ہاں، اختلاف تھی ڳئے۔ احرام پاتی ودن، حج تے ودن تھئے، کہیں گوشت ان ݙتے، گوشت کھاؤ، تناول فرماؤ۔ احرام اچ حضرت عثمان غنی کھاوݨ لڳ ڳئے۔ ہک ساتھی نے روکے، امیر المومنین، حکمران حضرت عثمان ہن، سئیں گوشت نہ کھاؤ، احرام دی حالت اچ ہو۔ فرمایا، احرام دی حالت اچ کیوں نہ کھاواں؟ فرمایا، نبی سئیں منع کیتے۔ حضرت عثمان غنی آہدن، نہیں، ایں نہیں۔ انہیں کہ کیویں؟ آکھݨ لڳے، نبی پاک نے فرمائے، احرام دی حالت اچ پرندے دا شکار نہیں وے کر سڳدے۔ کوئی ٻیا بندہ شکار کر کے آن ݙیوے، کھا سڳدے ہو۔ کوئی ٻیا بندہ کر کے آن ݙیوے، کھا سڳدے ہو، کر نہیں وے سڳدے۔ او بندہ آکھݨ لڳے، نہیں، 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 ایں نہیں، امیر المومنین، ایں نہیں۔ میکوں جیڑھی ڳالھ یاد ہے نا، احرام دی حالت اچ شکار کرݨا وی منع ہے تے شکار دا گوشت کھاوݨ وی۔ مسئلے یاد تھیندے پن؟ میں تو پہلے آکھے میں تقریر کوئی نہیں کرݨی، مسئلہ سمجھاوݨا ہے۔ سمجھ آئی ہے؟ جݙاں اختلاف تھیوے، آپ ݙانگاں نہیں کڈھیندیاں، قرآن حدیث کے پچھیندے، رولا مک ویسی، کݙہیں جھیڑا نہ تھیسی، کݙہیں کیس نہ تھیسی۔ اے دیوانی دے کیس he نہیں، چھوہر ہا کیس کیتا اس، لکڑ دے آسرے تے ٻڈھڑا تھی ڳیا، اڄاں کیس چلدا پئے۔ ٹھاکا تھیویس، قرآن کولوں نسی فیصلہ کرایا، حدیث کے فیصلہ نسی کرایا۔ ہیں؟ مسجد نہیں آیا تاکہ میں پیسے ہی بچاواں، چٹی کولوں ہی بچاں، شرمندگی کے ہی بچاں۔ کہے نا، اللہ آہدے، او میاں، جیلے تہاݙے درمیان جھڳڑا تھیوے، اختلاف تھیوے، کتھوں حل کراؤ؟ ٻولو یار۔ اچھا، اے احرام والا اختلاف، اے شکار والا اختلاف سمجھ آئے؟ میں ولا سݨداں تہاݙے کے۔ سمجھ آئے؟ حضرت عثمان آہدے ہن، شکار دا گوشت کھا سڳدے ہو، لیکن کر نہیں وے سڳدے۔ انہیں کہ نہ کر سڳدے ہو، نہ کھا سڳدے ہو۔ حضرت عثمان غنی دا اختلاف ساتھی دے نال ہویا تے حضرت عثمان رضی اللہ عنہ فرمیندن، اگر ایں مسئلے دا اختلاف جیڑھا تھئے، اپݨا اختلاف مٹاوݨ چاہندیں، ایویں کر، جلدی کر ونڄ، حضرت علی پاک کوں تلاش کر آ۔ حضرت علی دے سینے تے نبی پاک نے ہک وار اپݨا مبارک ہتھ رکھیا ہئی تے فرمایا نے، میرے پیارے علی، زندگی دے اندر جݙاں وی فیصلہ کریسیں، اللہ دی کتاب دے مطابق کریسیں یا میں نبی دی حدیث دے مطابق کریسیں۔ اگر اختلاف مٹاوݨے وے، حضرت علی کوں تلاش کر آؤ۔ صحابی ڳئے، حضرت علی المرتضیٰ وی احرام دی حالت اچ ہن تے حضرت علی پاک آ ڳئن۔ جی امیر المومنین، حضرت عثمان غنی آہدن اختلاف تھی ڳئے، میں آہداں شکار دا گوشت کھا سڳدے ہو، اے آہدے نیوے کھا سڳدے، اے آہدے کر وی نیوے سڳدے، کھا وی نیوے سڳدے۔ میں آہداں کر تاں نیوے سڳدے، لیکن کھا سڳدے ہو۔ تساں ݙسو ہاں بھلا، حدیث تہاݙے علم وچ ہے یا نہیں؟ تہاݙا فیصلہ کیا ہے؟ حضرت علی پاک آہدن، امیر المومنین، جناب عثمان غنی، اے جیڑھا تہاݙا اختلاف ہے ایں بندے دے نال، ایں اختلاف وچ تساں بھلے ٻیٹھے ہو، اے بندہ صحیح ٻیٹھا آہدے۔ اللہ دے نبی دی حدیث میں سݨی وداں، احرام دی حالت وچ شکار کرݨ وی منع ہے تے شکار کھاوݨ وی۔ ٻولیندے نہیں۔ حضرت عثمان آہدن، ٹھیک ہے بھئی، ناراض نہ تھیویں، ناراض نہ تھیویں یار، ہیں۔ اساݙا ذرا اختلاف تھئے چھوٹے بھرا نال ٻنے دا، اللہ دی قسم ہے، کئی عیداں گزر ڳئے نے، کٹھے ٻہہ کے کھل نہیں ݙٹھا ہی نے۔ اختلاف تھئے سی جوان دا، وے صلح ہیوی بھرا نال؟ آہدے کائنا۔ کیوں؟ آہدے کوئی 15، 20 سال پہلے ابا فوت تھیا، ول فوتی نامہ چڑھوایا سے، وت ایویں ورثے ونڈیان سے، کجھ اختلاف تھیا ہا، وت تݙاں دی نہ میݙی صلح ہے اوندے نال، نہ اوندی ہے میݙے نال۔ جیویں اکھیجے ایں کلمہ نہ پڑھیا ہووے، جیویں اکھیجے ایکوں قرآن دے 30 سپاریاں تے یقین نہ ہووے، جیویں اکھیجے ایکوں نبی پاک دی حدیث تے یقین نہ ہووے۔ اختلاف کوں طول ݙیوݨ دی کیا ضرورت ہے؟ او جھڳڑے کوں ودھاوݨ دی کیا ضرورت ہے؟ جݙاں ہی جھڳڑا تھیوے، فوراً اللہ دی کتاب نال رابطہ کرو، تہاکوں حل مل ویسی، یا پیغمبر دی بات نال رابطہ کرو، تہاکوں حل مل ویسی۔ ڳالھ ختم۔ جیڑھے ویلے ہی جھیڑا تھیوے۔ حضرت سیدنا عثمان غنی آہدن، او میاں ٹھیک ہے، ٹھیک ہے، بس میں بھل تے ہامی۔ حالانکہ حکمران ہوندے ہن، حالانکہ وقت دے بادشاہ ہن، او ہن جنہیں کوں نبی پاک نے جنت دی بشارت ݙتی ہے۔ جیڑھے ویلے اختلاف تھیوے ہا، حل کتھوں ڳولیندے ہن؟ ٻولو بھائی۔ اچھا، ہک ٻئی ڳالھ ݙساں، ناراض تاں نہیں ویندے ٻیٹھے؟ گرمی لڳی ٻیٹھی ہوسی۔ میں تاں ہݨ انشاءاللہ جسم کھلدا آندے۔ بس۔ نہ تقریر نعرے والی ہے، نہ سبحان اللہ والی ہے، ولا اݙو گرمی ہے۔ اڄ تک آت آزمائش تلے ڳئے ہو۔ ہیں؟ چلو، چپ والی تقریر ہے۔ ٻیٹھے تساں ہی پورے تھئے ہو۔ بہرحال، اللہ توفیق ݙتی، ٻیٹھے تے ٻیٹھے ہو نا۔ کیا خیال ہے؟ میں تاں تہاݙے جھیڑے مکیندا ٻیٹھاں۔ ہیں؟ اللہ کرے مکن۔ ہیں؟ قرآن وچوں مکسن وے یا حدیث وچوں مکسن؟ رولا تہاݙا یا زمین دا ہوسی، وݙی حد، یا جائیداد دی تقسیم دا ہوسی، یا عزت دا رولا ہوسی۔ ٻیا کیڑھا؟ تساں مسلک دی خاطر تاں کݙاہیں کہیں نال اختلاف نہیں وے کیتا نا۔ چاہ اکٹھے پیندے ہو، رشتے وی ݙے گھن کریندے ہو نا۔ بھاویں کوئی جیڑھے مسلک دا ہووے، کݙاہیں اختلاف کیتے وے؟ بھئی او نبی آلی نماز نہیں پڑھدا، لہذا میݙا ایندے نال جھیڑا ہے، کݙاہیں کیتے وے؟ اوں ویلے تے ہتھ اچ ہتھ پاتی ودا ہوندے جوان، پنجے اچ پنجا ہوندے۔ کئی ڳالھ جو کریجے آہدے، اوندا بابا اپݨا مذہب، ساݙا اپݨا، ساݙا کوئی اختلاف نہیں۔ اختلاف جݙاں ہی تھیسی، کھجی دے درخت تے تھیسی۔ بھئی اے میݙے ٻنے دو ہے، او آکھسی میݙے ٻنے دو ہے۔ دین والے پاسے اختلاف کݙے نہیں تھیا، کݙے نہیں سی پچھا۔ چلو بندہ اپݨی گھر آلی کولوں پچھدے چا، بھئی میں نماز پڑھدیاں چٹی ݙاڑھی تھی ڳئی ہے، میں ناف دے تلے ہتھ ٻدھداں، تیݙے ہی چٹے وال تھی ڳئن سر دے، توں سینے تے ٻدھدیں۔ کدے نہیں سی پچھا بھئی تیݙا میݙا جو اختلاف ہے، ہے یا نہیں؟ ٻولیندے نہیں۔ اوئے ذال دا تے جوان دا اختلاف ہے یا نہیں؟ ذال ہتھ ٻدھدی ہے سینے تے، جوان ٻدھدے دنی دے تلے۔ کدے نہیں نے اپݨا رولا مکایا، کدے نہیں نے جھیڑا مکایا۔ نہ گھر آلی کوں جرات تھئی ہے، توں اتھاں تلے ہتھ ٻدھدیں، میں اتے ٻدھدی ہاں۔ جے میں ٹھیک ہاں تے توں میݙے آلی کار ٻدھ، جے توں ٹھیک ہیں تے میکوں اپݨے آلی کار ٻدھوا۔ کائنا۔ چپ ہن ݙوہیں، کوئی پتہ نہیں لڳدا، جیویں اکھیجے بس اے ڄاݨدے ہی نہ ہوون اختلاف۔ ہک ہے او شلوار تلے کیتی ودے، ٻیا اچے کیتی ودے۔ ݙو سکے بھرا ہن، ہک ݙاڑھی منویندے، ٻیا رکھی ودے۔ ہݨ انہیں ݙوہیں کولوں پچھو بھئی تہاݙا اختلاف جو ہے، یا ݙاڑھی والا صحیح ہے یا منݨ والا صحیح ہے؟ کوئی کوں مکاؤ کتھے ٻہو کٹھے۔ کائنا، او آہدے او منݨ والا ہی صحیح ہے، رکھݨ والا ہی صحیح ہے۔ او آہدے او وی صحیح ہے، او وی صحیح ہے۔ ہر چیز، ہر چمکتی چیز سونا نہیں ہوتی۔ نہیں سمجھ آئی؟ موٹر سائیکل تے کار دی رات کوں لائٹ ٻلدی ودی ہووے نا، ٹھیک ہوندے، سمجھ آندے۔ جے سجھ ابھرݨ دے بعد ٻلدی ودی ہووے تاں پچھے لوک پریں کنے سائیکل ہی چلیندے ودے ہن تاں ایں آہدے ودے ہوندن، اشارہ ݙیندن۔ مطلب کیا؟ بھئی لائٹاں بند کر، پاگل ہیں کیا؟ یعنی ہر ویلے ہر چیز چنڳی؟ ٻولو یار، اختلاف جݙاں ہی تھیوے، حل کتھوں کڈھݨے؟ نبی کریم، آخری بات ہے نا، مروڑی خیر ذرا۔ نبی کریم علیہ السلام دی جیڑھے ویلے وفات ہوئی ہئی، ایویں نا، خبر پھیلائی ڳئی ہئی، اللہ دے پاک نبی فوت ہو ڳئن۔ صحابہ کرام مسجد نبوی اچ تشریف فرما ہن۔ کوئی کیڑھی دیوار نال لڳا ہویا ہے، کوئی کیڑھی دیوار نال لڳا ہویا ہے۔ حضرت سیدنا عمر نے تلوار کڈھ گھدی ہے۔ خبردار، خبردار، خبردار! جیڑھے بندے آکھیا امام کائنات دنیا توں رحلت کر ڳئن، میں عمر دی تلوار اوندی گردن کٹ ݙیساں۔ خبردار، خبردار! صحابہ کرام دیواریں نال لڳ کے روندے پئے ہن۔ حضرت صدیق اکبر کوں پتہ لڳے، سواری کوں پیر مارے نے، جلدی نال آئن۔ حضرت سیدہ عائشہ دے حجرے دا دروازہ کھولے نے تے اندر آئن، چادر ہٹائی نے، امام کائنات دے متھے تے بوسہ ݙتے نے۔ بوسہ ݙے کے آپ رو کے جیڑھے ویلے مسجد نبوی وچ آئے، حضرت عمر کوں ݙٹھے نے، عمر تلوار کڈھی کھڑے ہن تے آکھݨ لڳے نے، ابو بکر میݙی ڳالھ سݨ، نہ پیا آکھیں اللہ دے پاک نبی دنیا توں چلے ڳئن، ورنہ میں عمر دی تلوار نیام وچ کائنا راہسی۔ حضرت صدیق اکبر آہدن، عمر ذرا تھوڑا جیہاں صبر کر، تھوڑا جیہاں حوصلہ کر، میں آپ ݙیکھ کے آندا پیاں، امام کائنات دنیا توں رحلت فرما ڳئن۔ حضرت عمر آہدن، کائنا، آسمان دے تلے، زمین دے اتے اے ݙو اللہ دے سچے ولی ہن، ہک دا ناں صدیق اکبر ہے، ٻئے دا ناں فاروق اعظم ہے۔ انہیں دے درمیان جھڳڑا تھیا کھڑے، تلواراں نکھتیاں کھڑین، آپس وچ اختلاف تھیا کھڑے، لیکن اختلاف کیڑھے ویلے مٹے؟ جیڑھے ویلے اللہ دا قرآن آئے، جیڑھے ویلے نبی دا فرمان آئے، اوں ویلے عمر نے تلوار اپݨی نیام وچ چا پاتی ہے۔ حضرت ابوبکر صدیق منبر تے چڑھ ڳئے تے آکھݨ لڳے، عمر سݨ، اللہ پاک نے قرآن کریم وچ ایہو جیہاں باتاں وی فرما ݙتن، انک میت و انہم میتون۔ اللہ پاک نے اپݨے پیغمبر دی موت دا ذکر کر ݙتے۔ میں آپ ݙیکھ کے آیا تے نبی سئیں فرمایا، موت کہیں کوں معاف نہیں کریندی۔ اللہ دے پاک نبی تے وی وفات آ ڳئی ہے۔ جیڑھے ویلے قرآن دیاں آیتاں آئن، ݙوہیں جلیل القدر صحابہ دے درمیان اللہ پاک نے جھیڑا مکا ݙتے۔ اللہ دے جݙاں وی جھیڑا تھیوے، اپݨا جھیڑا یا قرآن نال مکایا کر، یا اللہ دے نبی دے فرمان نال مکایا کر۔ اختلاف تھئے، نبی سئیں کوں غسل ݙیوݨے، کپڑیاں اچ ݙیوں یا کپڑے لہا کے ݙیوں؟ اختلاف۔ کہیں آکھے کیا، کہیں آکھے کیا، کہیں آکھے کیا۔ جناب صدیق اکبر نے فرمائے، میں سݨی وداں، نبی سئیں فرمایا ہا، نبییں کوں غسل کپڑیں سمیت ݙیویندا رہندے۔ حدیث صدیق نے پیش کیتی، صحابہ دا جھڳڑا ختم۔ نہیں سمجھ آئی؟ صحابہ دا جھڳڑا، کوئی ضد کائنا ہئی، کوئی انا کائنا ہئی۔ اختلاف تھئے بھئی مہاجریں وچوں خلیفہ ہووے، انصاریاں وچوں ہووے، کیݙو ہووے؟ حضرت صدیق، سارے خواہش مند ہن۔ حضرت صدیق اکبر آکھے، نبی سئیں کولوں میں سݨی وداں، الائمۃ من قریش، میݙے بعد جیڑھی امامت ہے، او قریش خاندان کے شروع تھیسی۔ اختلاف ختم، جھڳڑا ختم۔ اختلاف اے تھئے، نبی صلی اللہ علیہ وسلم دی قبر کیہو جئی بݨیجے، لحد بݨیجے یا شق بݨیجے؟ ڄاݨدے ہو لحد تے شق؟ جیکوں سامی آہدے ہو، ہک ٻی ݙوجھی ہوندی ہے۔ ہک ہوندی ہے ایویں سدھا کھݙا مار کے میت رکھ ݙیویندی ہے، ٻی ہوندی ہے کھݙا مار کے ولا سامی مارݨی پوندی ہے۔ کیڑھی قبر ہووے؟ اے سامی آلی قبر کوں لحد آہدن، او کھݙے کوں ایویں پورݨا پوندے۔ میت جیڑھی ہے او سامی ہوندی ہے، تلے پاسے تے تھی ویندی ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث حضرت صدیق اکبر نے سݨائی، اللحد لنا والشق لغیرنا، ساݙے واسطے، نبییں واسطے، ساݙے واسطے لحد ہے، باقیاں واسطے شق ہے۔ ول لحد بݨائی ڳئی، جھیڑا ختم۔ جݙاں وی کوئی اختلاف تھیوے ہا صحابہ دے درمیان آپس وچ، اوندا حل یا اللہ دی کتاب وچوں ڳولیندے ہن یا نبی دی، ٻولیندے نہیں وے، یا نبی دی۔ اللہ آہدے، فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، اگر تہاݙے درمیان جھڳڑا تھیوے، زمین کیویں ونڈݨی ہے، جھڳڑا ہے، پلاٹ کیویں ونڈݨا، جھڳڑا ہے نا۔ ہݨ ہک بندہ آہدے، میں اپݨے جیندے ونڈینداں بھئی، میں ونڈینداں، میں اپݨے پتریں کوں ݙینداں، دھیریں کوں ݙینداں۔ اللہ آہدے، پہلے میݙے کولوں تاں پچھو، قرآن کے تاں پچھو، حدیث کولوں تاں پچھو۔ اگر تساں ایویں کریسو، تہاݙے اچ خیر نہ رہسی، فرق کر ٻہسو، دھیریں کوں دشمن بݨا ٻہسو اپݨا، یا پتریں کوں آپت تے لڑا ٻہسو، کہیں کوں تھوڑی ݙے ٻہسو، کہیں کوں ڈھیر ݙے ٻہسو، اپݨا مخالف بݨا ٻہسو۔ کتاب کے پچھو، حدیث کے پچھو، قرآن کے پچھو، میں اللہ کے پچھو۔ یا اللہ، کیا مسئلے دا حل ہے؟ اللہ آہدے، توں جے تک جیندا ہیں، توں اپݨی جائیداد کوں ونڈ ہی نہیں سڳدا۔ مسئلے دا حل تھیا نہ تھیا؟ نہ پتر ناراض، نہ دھی ناراض، نہ نکا ناراض، نہ وݙا ناراض۔ تساں کئی ہو جیڑھے جیندے ونڈی ٻیٹھے ہو، ہیں؟ پچھے چک پیندن ہتھیں کوں، آہدے، مولوی صاحبا، نہ پچھ حال، ذلیل تھئے ٻیٹھے ہیں۔ ہیں؟ کئی اینجھے نہیں، جیندے تہوں ݙیندن بھئی بعد اچ ساݙے ڄماترے نہ آ کھڑن ورثہ منگݨ۔ کئی رولے ہن، کئی۔ جݙاں وی جھیڑا پوسی، قتل پوسن، وجہ زمین ہوسی۔ اوئے میاں، اختلاف جݙاں وی ہوون، بھراویں دا، اپݨا، دین دا، دنیا دا، نماز دا، عقیدے دا، اللہ دی کتاب کے پچھا کر یا نبی پاک دی بات کے پچھا کر۔ اللہ آہدے، تیݙا مسئلہ ہی حل کر ݙیساں تے تیݙے اتے اپݨی رحمت ہی کر ݙیساں۔ اللہ توں دعا ہے، عمل دی توفیق بخش۔ یا رب لک الحمد کما ینبغی۔ کوئی حیا والی موت ݙیوے۔ جیندی موت چنڳی ہے نا، سمجھو بندے دی زندگی چنڳی ہے۔ زندگی بھاویں جتنی مرضی چنڳی ہووے، موت ݙٹھی ویسی، موت۔ دعا کیتی کر، اللہ چنڳا خاتمہ ݙیوے۔ سوچ ہمیشہ چنڳی رکھی کر، فتنے دی سوچ نہ رکھی کر، نہ تے موت چنڳی نہ آسا۔ اللہ موت چنڳی ݙیوے، اللہ بیماریں کوں شفا ݙے۔ یا اللہ جیڑھے بے اولاد ہن، نرینہ اولاد ݙے۔ یا اللہ جیڑھے بے روزگار ہن، فراخ رزق ݙے۔ یا اللہ جیڑھے فوت تھی ڳئے ہن، انہاں دی مغفرت فرما۔ ساݙے بھائی ابو بکر صاحب دی مغفرت فرما۔ میݙے والد محترم سمیت جنہاں جنہاں دے والدین فوت تھی ڳئے ہن، یا اللہ انہاں دی مغفرت فرما۔ یا اللہ اساں سارے مسلمانیں تے رحمت فرما۔ یا اللہ ساکوں اتفاق نصیب فرما۔ حرام روزی کے بچا، اللہ حرام روزی کے بچا۔ اللہ ساکوں حلال نصیب فرما۔ اے اللہ ساکوں دینداری نصیب فرما۔ دنیا داری توں بچا، بے دینی توں بچا، فتنے توں بچا، جھیڑے جھڳڑے توں بچا۔ عقیدہ توحید و سنت نصیب فرما۔ مساجد، مراکز، مدارس آباد فرما۔ اللہ ساݙے گناہیں کوں معاف فرما۔ اے سوہݨا، اساں گناہگار ضرور ہیں، پر تیݙی رحمت دے طلبگار وی ضرور ہیں۔ اللہ تیکوں تیݙی رحمت دا واسطہ، بارش نصیب فرما۔ یا اللہ تیکوں تیݙے 99، 99 صفاتی ناویں دا واسطہ، اللہ ساکوں بارش نصیب فرما۔ یا اللہ بارش عطا فرما۔ اللہ گرمی دی شدت توں محفوظ فرما۔ یا اللہ موسم ٹھنڈا کر ݙے۔ یا اللہ اے بجلی دے بلیں دے عذاب کے محفوظ فرما، مہنگائی دے عذاب کے محفوظ فرما۔ یا اللہ پٹرول دی مہنگائی کے بچا۔ یا اللہ اے غریب بیچارہ، بے سہارا بیچارہ، بے آسرا، یا اللہ انہاں دی مدد فرما، انہاں دے واسطے وسائل پیدا فرما۔ یا اللہ ساکوں اتفاق نصیب فرما، یا اللہ ساݙے اتے اپݨی رحمت فرما۔ زندگی ݙے اسلام والی، موت ݙے ایمان والی۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واہل بیتہ وذریتہ اجمعین برحمتک۔